بسم الله الرحمن الرحيم. فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق سوئال-جاۋاب پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بىز بۇ پروگراممىدا ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، قېرىنداشلاردىن كېلىۋاتقان سوئاللارغا ھۆرمەتلىك ئۇستازىمىز ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمنى تەكلىپ قىلىپ، جاۋاب بېرىپ كېلىۋاتىمىز. بۈگۈنكى پروگراممىمىزغىمۇ ھەم قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. رەھمەت ھەممەيلەندىن، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن يەنە بىۋاسىتە يەنە شۇ سوئاللارغا ئۆتىمىز. ھۆرمەتلىك مەخسۇم ھاجىم ئاكا، بۈگۈن سورالغان سوئاللارغا كىرەي باشتىلا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستاز. ئۆزلىرىگە مەلۇم بولغاندەك، ئاخىرقى يىللاردا ھىجرەت قىلىپ چىقىۋاتقان قېرىنداشلىرىمىز كۆپەيمەكتە ۋە ئۇلارنىڭ بىر قىسمى بەزى جايلارغا جىھاد قىلىپ، جىھاد قىلىمىز دەپ ماڭماقتا. سىلەرنىڭ ئىستىقلال تېلېۋىزىيىسىدىمۇ، بولۇپمۇ ئابدۇقادىر ياپچان ئاكىمىز نۇرغۇن سۆھبەتلىرىدە سىرتقا دۈشمەن ئىزدەپ چىقىشنىڭ ھاجىتى يوقلۇقى، دۈشمەننىڭ ئاشۇ ۋەتىنىمىزدىلا مىغىلداپ يۈرگەنلىكى ھەققىدە كۆپ قايناپ سۆزلەپ تۇرىدۇ. مەنمۇ ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىڭ بۇ سۆزلىرىگە قايىل بولۇپ كېلىۋاتقان ئىدىم. يېقىندا شۇ ھىجرەت قىلىپ چىققان قېرىنداشلىرىمىزنىڭ بەزىسى بىلەن چوڭقۇر پىكىرلىشىش جەريانىدا خىتايغا قارشى چىقماقچى بولغان قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىنى تاشلاپ سىرتقا چىقىشى ۋەتىنىمىز ئۈچۈن ياخشى ئەمەسلىكى ھەققىدە پاراڭلاشتىم. ۋە ئەسلىدە ئۇلارنىڭ ئىشنى ۋەتىنىمىزدە قىلىشى كېرەكلىكى ھەققىدە سۆز قىلغىنىمدا، ئۇلاردىن ئالغان جاۋابىم مېنى قاتتىق ئويلاندۇردى ۋە بۇ مىللەت ئۈچۈن بىر يول كۆرسەتكۈچى مىسالى، ۋەتەننىڭ ئەمەلىي ئەھۋالىنى چىقىش قىلغان ئاساستا خىتايغا قارشى تۇرۇش قوللانمىسىغا ئوخشاش بىر ماتېرىيالنىڭ بولۇشىنىڭ قانچىلىك مۇھىملىقىنى ھېس قىلدىم. شۇنداقلا بۇنىڭ تېلېۋىزوردىمۇ كەڭ تارقىتىلىشىنى ھېس قىلغانلىقىم ۋە كاللامدا جاۋابسىز قالغان مەسىلىنىڭ ئېچىلىشى ئۈچۈن بۇ قۇرلارنى يېزىپ ئولتۇرۇپتىمەن. ئۇلارنىڭ ماڭا بەرگەن جاۋابىنىڭ خۇلاسىسى بولسا، خىتاينىڭ ۋەھشىيلىكتە ئۇچچىغا چىققانلىقى، ھازىر بىر ئائىلىدە بىرسى خىتايغا قارشى ئىش قىلىپ قويسا، شۇنىڭ پۈتۈن ئۇرۇق-تۇغقانلىرىنى قويماي يوقىتىۋېتىدىغانلىقى، ۋەتەن ياشىغۇسىز ھالدا بولغانلىقى ئۈچۈن پۈتۈن مال-دۇنيالىرىمىزنى، راھەتلىرىمىزنى تاشلاپ، ئاللاھنىڭ قانۇنى ئىجرا بولىدىغان بىر يەرگە ماڭايلى دەپ مىڭ بىر جاپادا چىققانلىقى، ئەنە شۇ يەرگە بېرىپ ۋە مۇسۇلمانلار شۇ يەردە كۈچلىنىپ، خەلىپىلىك كۈچلەنسە، بىزنىڭ ۋەتەنگىمۇ ئاندىن كۈچ بىلەن بارالايدىغانلىقىمىز، بولمىسا ۋەتەننى ئازاد قىلىش ئىمكانىيىتىنىڭ يوقلۇقى ھەققىدە، بىزنىڭ ۋەتەندە ئىككى ئادەم خاتىرجەم ئىشىنىپ پاراڭ قىلغىلى بولمايدىغان شارائىتتا پارچە-پۇرات قىلىۋاتقان قارشى تۇرۇش ھەرىكەتلىرىمىز بىلەن ھېچقانداق نەتىجە ھاسىل قىلغىلى بولمايدىغانلىقى، ئاقىۋەتتە بەدەل تۆلىگۈچىنىڭ يەنىلا بىز بولىدىغانلىقىنى ئۇزۇن-ئۇزۇن سۆزلەپ بەردى. بۇ گەپلەرنى ئاڭلاپ، ئۇلارغا نېمە دەپ جاۋاب بېرىشنىمۇ بىلەلمەي قالدىم ۋە ئاللاھ ماڭغان شۇ يولۇڭلارغا ئاسانلىق بەرسۇن دەپ دۇئا قىلدىم. ھۆرمەتلىك ئۇستاز، بىز زادى نېمە ئىش قىلىشىمىز كېرەك؟ خىتاي ماددىي جەھەتتە كېچە-كۈندۈز خەلقىمىزنى قىرىپ تۈگىتىش ئۈچۈن ھەرىكەت قىلسا، مەنىۋى جەھەتتىمۇ خەلقىمىزگە نەپەس ئالغۇدەك پۇرسەت بەرمەستىن، توختىماستىن تەشۋىقات قىلىپ، مېڭە يۇيۇۋاتىدۇ. دىنىمىز، گۈزەل ئەخلاقىمىز، شەرمى-ھايالىرىمىز ئوچۇق-ئاشكارا ھالدا بىزنىڭ تىلىمىزدا سۆزلەيدىغان ئۆزى ئۇيغۇر، مېڭىسى خىتاي چۈپرەندە يالاقچىلار تەرىپىدىن ھاقارەت قىلىنىۋاتىدۇ، كەمسىتىلىۋاتىدۇ. بۇ رەزىل تەتۈر تەشۋىقات ھەقىقەتتىن مەھرۇم قالغان نۇرغۇن خەلقىمىز تەرىپىدىن راست ئوخشايدۇ دەپ قوبۇل قىلىنماقتا، تەسىرىنى كۆرسەتمەكتە. ئەھۋالىمىز مۇشۇنداق تۇرسا، زادى بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ ھازىرغىچە بۇ ھەقتە سۆزلەنگەن لېكسىيە، سۆھبەتلەردە خەلقىمىزنى ھەرىكەتكە كەلتۈرەلەيدىغان، ئۇلارنىڭ يارىسىغا مەلھەم بولالايدىغان ھېچ نەرسە يوق. ھەممىسى پەقەت ئاغرىق پەسەيتىش دورىسىدەكلا رول ئويناپ كەلمەكتە. خەلققە ئاغرىق پەسەيتىش دورىسى ئەمەس، كېسەلنى ساقايتىدىغان مەلھەم كېرەك. بۇ خەلق ھەر خىل پىكىرلەر بىلەن قايمۇقماستىن، قۇرئان سۈننەتكە ئاساسلانغان، ھەرقانداق كىشىنىڭ ئالدىدا دادىل ئوتتۇرىغا قويالايدىغان بىر يول خەرىتىسىگە موھتاج. بۇنى چەت ئەلدىكى سىلەردەك ئالىملىرىمىز قىلماي كىم قىلىدۇ؟ ياكى بولمىسا بىز بۇلارنى ۋەتىنىمىزدىكى قول-پۇتى، ئېغىزى، ھەتتا مېڭىسىمۇ باغلانغان ئالىملاردىن كۈتەمدۇق؟ زادى كىمدىن؟ دەپ، بۇ بىرىنچى سوئال بىراز ئۇزۇنراق ئەمدى. مۇشۇنى بىر توختىلىپ بەرسەك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى قېرىندىشىمىزنىڭكى ئوتتۇرىغا قويغان سوئالىنىڭكى مەزمۇنى. خوش. بىرى، ئومۇمىيلىق خەلققە بىر يېتەكچى دىننىڭكى تۇرغۇزۇلۇش، رەسمىي خىزمەت لايىھىسى، خىزمەت پروگراممىنىڭكى تۈزۈلۈش مەسىلىسى. بۇ مەسىلىلەرنىڭ ئاساسەن چەت ئەلدە ئەركىن دۇنيادا ياشاۋاتقان كىشىلەر تەرەپتىن تۈزۈلۈشىنىڭ مۇناسىپ ئىكەنلىكى. بۇ ئەكس ئەتتۈرۈلۈپتۇ. ئىككىنچىدىن، خەلقنىڭكى ھەر تۈرلۈك زۇلۇمغا، زوراۋانلىققا، تاجاۋۇزغا قارشى تۇرۇش ھەرىكەتلىرى ئېلىپ مېڭىلغان بولسىمۇ، بۇ ھەرىكەتلەرنىڭ ھېچقانداق بىر ئۈنۈم بەرمەستىن، ئەكسىنچە، جىق سەلبىي نەتىجىلەرنىڭ كېلىپ چىقىشىغا سەۋەب بولۇۋاتقانلىقى. بۇ ئەكس ئەتتۈرۈلۈپتۇ سوئالنىڭ مەزمۇنىدا. ئۈچىنچىدىن، خەلقىمىزنىڭ جىددىي بىر ئۈمىدسىزلىك، قايمۇقۇش ئىچىدە تۇرۇۋاتقانلىقى. خوش. ھېچقانداق بىر تەشۋىقات، ئاقارتىش ئىشلىرىنىڭ يېتەرلىك بولمايۋاتقانلىقى مەسىلىسى ھەققىدە بۇ مەزمۇننى ئەكس ئەتتۈرۈپتۇ ئەمدى قېرىندىشىمىز سوئالدا. بىز شۇ قېرىندىشىمىز شۇ سوئالدا ئەكس ئەتتۈرگەن مەسىلىلەرنىڭ ئىچىدىن ئىشنى بىر-بىرلەپ مۇھاكىمە، تەھلىل قىلىش لازىم، رېئاللىققا ئۇيغۇن بىر شەكىلدە. خوش. مەسىلەن، بىرىنچى سوئالنىڭ مەزمۇنىدىكى مۇھىم تەرەپلەرنىڭ بىرى، خەلق ھازىر قايمۇقۇش ئىچىدە تۇرۇۋاتىدۇ. توغرا. بۇنى قانداق ھەل قىلىش لازىم؟ خىتاي ھەر خىل ئەكسىيەتچى تەشۋىقات ئارقىلىق خەلقنىڭ مېڭىسىنى، ھەتتا خەلققە يېتەكچىلىك قىلىۋاتقان ئۆلىمانىڭ مېڭىسى يۇۋۇتۇپ بارىدۇ. مېڭىسى شەكلى قارىماققا ئۇيغۇر، تەسەۋۋۇر قىلىشى، چۈشىنىش ئىقتىدارى تامامەن خىتايلىشىپ كەتكەن. خوش. مانداق بىر ئەۋلادنىڭ قولىدا ئىدارە قىلىنىۋاتىدۇ جەمئىيەت دېگەن مەزمۇندىن شىكايەت قىپتۇ. ئەمدى بۇ ھازىر ۋەتەندە كۆرۈلۈۋاتقان، ساقلىنىۋاتقان مۇھىم مەسىلىلەرنىڭ بىرى. خوش. بۇ بىر رېئاللىق. ۋەتەننىڭ ئىچى ۋە سىرتىدا ياشاۋاتقان، مەلۇم بىر سەۋىيە، ئىمكانىيەتكە ئىگە بولغان ھەر بىر شەخس مۇشۇ مەسىلىلەرنى ھەل قىلىش ھەققىدە جىددىي ئىزدىنىشى لازىم. خوش. مەسىلەن، خەلقنىڭ قايمۇققان بىر ھالەتكە چۈشۈپ قېلىشى، دۈشمەن تەرەپنىڭ جىددىي خەلقنى ھەر خىل شەكىللەردە قايمۇقتۇرۇشقا ئۇرۇنۇشى ئىزچىل بىر شەكىلدە داۋاملىشىۋاتقان مەسىلە. مەسىلەن، خىتاي تاجاۋۇزچىلىرى ھازىر مەيلى قولدا بار رادىيو، تېلېۋىزور بولسۇن، گېزىت، ژۇرنال بولسۇن، باشقا ئېتيۇد، كومېدىيەلىرى بولسۇن، ھەممىسى. ھەممە نەرسىدە توغرا. ما مىللىتى تامامەن ئازدۇرۇش، قايمۇقتۇرۇش، بىخۇدلاشتۇرۇش، يەر شارىنى تامامەن يوق قىلىۋېتىشنى مەقسەت قىلىپ كېتىۋاتىدۇ ئەمدى. خوش. ئەمدى دۈشمەن بۇ قورالنى ئىشلەتكەن ئىكەن، بىز دۈشمەن بىزگە قايسى ۋاسىتىنى قوللىنىپ يوق قىلىشقا ئۇرۇنۇۋاتقان بولسا، بىز شۇنىڭغا ئۇيغۇن بىر ۋاسىتىنى قوللىنىپ ئۆزىمىزنىڭ مەۋجۇدىيىتىمىزنى ساقلاپ قېلىشىمىز لازىم. ئەمدى بىز خىتاينىڭ ئومۇميۈزلۈك خەلققە قاراتقان مۇشۇ ئازدۇرۇشى، قايمۇقتۇرۇشىغا قارىتا مەيلى دىنىي ساھەدە مەلۇم بىر سەۋىيەگە كەلگەن، ھېچ بولمىغاندا ئالىي مەكتەپ پۈتتۈرگەن شۇ سەۋىيەدىكى قېرىنداشلار بولسۇن، مەيلى باشقا پەننىي ساھەدە ئوقۇپ مەلۇم بىر سەۋىيە، مەلۇم بىر تەخەسسۇسقا ئېرىشكەن زىيالىيلار بولسۇن، مەيلى جەمئىيەتتە ئۆزىنىڭ ئەقىل پاراسىتى، جەمئىيەتتە كەسىپ تىجارەتلىرى ئارقىلىق مەلۇم بىر سەۋىيەگە كەلگەن، مۇشۇ مىللەتنىڭ مەسىلىسى ھەققىدە دەردىنى چۈشىنىۋاتقان كىشىلەر بولسۇن، ما ئۈچ خىل ساھەدىكى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا جىددىي بىر ھەمكارلىق، پىكىرلىشىش شەكىللىنىشى لازىم. خوش. چۈنكى بىر ئۈممەتنىڭ مەسىلىسى بىر شەخس يا بىر جەمئىيەت يا بىر تەشكىلات يا بىر ئورگاننىڭ قىلىپ بولالايدىغان ئىش ئەمەس. خوش. بۇ بىر ئۈممەتنىڭ مەسىلىسى، نەچچە مىليونلىغان ئىنساندىن تەركىب تاپقان بىر قەۋم، بىر ئۈممەتنىڭ مەسىلىسى. شۇنىڭغا لايىق تەييارلىق قىلىش لازىم بولىدۇ. بىز ئەڭ ئەۋۋەل خىتاينىڭ مۇشۇ ئەكسىيەتچى تەشۋىقاتىغا قارشى تۇرۇپ، خەلقنى ئالدىنىش، بىخۇدلۇقتىن، ئېزىشتىن ساقلاپ قېلىش ئۈچۈن جىددىي تەدبىر قوللىنىش لازىم. خوش. بۇنى تەدبىر قوللىنىش ئۈچۈن مەلۇم ئىلمىي قۇۋۋەت، سەۋىيەگە ئىگە ئىنسانلار ئۆزىدە بار بۇ ئىمكانىيەتنى چىقىرىش كېرەك. مەلۇم بىر ئىقتىسادىي ئىمكانىيىتى بارلار ئىقتىسادنى چىقىرىشى لازىم. ئىقتىسادىينى. مۇشۇ شەكىلدە خەلققە تامامەن ئۇلىشالايدىغان تەشۋىقات ۋاسىتىلىرى ما مىللەتنىڭكى قولىدا بولۇشى لازىم. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قولىدا رادىيو بولۇشى لازىم. مۇستەقىل ئۆزىنىڭكى مىللەتنىڭ رادىيوسى، مىللەتنىڭ تېلېۋىزورلىرى بولۇشى لازىم. گېزىت، ژۇرناللار، ھەتتا باشقا تور بەتلىرى، باشقا نۇرغۇنلىغان تەشۋىقات ئۈسكۈنىلىرى بولۇشى لازىم. ھازىر ناھايىتى ئاز ساندا تېلېۋىزور، تور بەتلىرى بىر نەرسىلەر بار. خوش. بۇ مەلۇم بىر مەرھەلىلەرنى بېسىپ ئۆتۈۋاتقان دەرىجىدە ئەمەس. خوش. مەلۇم بىر ئېھتىياجنى قامدايدىغان دەرىجىدە ئەمەس. ھازىرغا قەدەر بۇ نەچچە مىليون نوپۇستىن تەركىب تاپقان شەرقىي تۈركىستان خەلقىدىن ئىبارەت بۇ مىللەتنىڭ شۇ مىللەت ئۆزىگە ئىگە بولۇۋاتقان مۇستەقىل رادىيو، تېلېۋىزور، گېزىت، ژۇرنال ھېچقايسى مەۋجۇت ئەمەس. بەزى قېرىنداشلارنىڭ تىرىشچانلىقى بىلەن بەزى ساھەدە بەزى ژۇرنال، بەزى تەشۋىقات قىلىنىپ باققان بولسىمۇ، ئىزچىل داۋاملىشىۋاتقان، ئومۇميۈزلۈك خەلققە ئۇلىشالايدىغان شەكىلدە توغرا. بۇنداق بىر تەشۋىقات ۋاسىتىلىرى يوق. ئېچىنىشلىق تەرەپ، كىچىك بىر مىللەتنىڭ بىر نەچچىدىن تېلېۋىزور، رادىيولىرى، نۇرغۇن تەشۋىقات ۋاسىتىلىرى بار. مەسىلەن، بىزنىڭ ھازىرغا قەدەر تور ئارقىلىق تارقىتىلىۋاتقان بىر نەچچە كىچىك تىپتىكى تەشۋىقات قورالىنى ھېسابقا ئالمىغاندا، سۈنئىي ھەمراھ ئارقىلىق، ئۇيدۇ ئارقىلىق دۇنياغا تارقىتقان بىر دانىمۇ تېلېۋىزور، بىر دانىمۇ رادىيوغا ھازىرغا قەدەر ئېرىشەلمەي كەلدۇق. خوش. ئەمدى ئۇيغۇرلار ئىشلەيدىغان ئامېرىكا دۆلىتىنىڭكى تەشۋىقات قورالى سۈپىتىدە قۇرۇلغان بىر ئەركىن ئاسىيا رادىيوسى بار، بىر رادىيو. باشقا جىددە رادىيوسى، مەلۇم رادىيولار بار، شۇ دۆلەتنىڭ ھەمدە ئۇ. بىر قانچە ئۇيغۇرلار مۇئاش ئېلىپ ئىشلەيدۇ. ئۇلار ئۆزىدە بار ئىمكانىيەتتىن پايدىلىنىپ، مۇمكىن قەدەر خەلقنى بىر توغرا نىشانغا يېتەكلەپ تىرىشىپ باققان بولسىمۇ، ئۇ تىرىشقان تىرىشچانلىقنىڭ بەزىسىنى روياپقا چىقىرالايدۇ، بەزىسى دۆلەتنىڭ سىياسىتى توغرا كەلمەي قاپ قالسا، ئۇنىڭ باشقۇرۇۋاتقانلار شۇ دۆلەتنىڭ ئادەملىرى بولغاندىكىن، قاتلاپ قوياۋېرىدۇ پروگراممىنى. توغرا. ئۆزىنىڭ بولمىغاندىكىن. شۇڭا ئەڭ ئەۋۋەل ئومۇميۈزلۈك مىللەتنى ئاقارتىش، بۇنداق ئالدىنىش، بىخۇدلىشىش، گۇمراھلىققا چۈشۈپ قېلىشتىن قۇتقۇزۇش لازىم. قۇتقۇزۇش ئۈچۈن ئەڭ ئەۋۋەل جىددىي بىر شەكىلدە شەرقىي تۈركىستان خەلقىگە ئومۇميۈزلۈك ئۇلىشالايدىغان بىر شەكىلدە تەشۋىقات ۋاسىتىلىرى، خۇسۇسەن رادىيو، تېلېۋىزور، گېزىت، ژۇرنال دېگەندەك بۇ خىل تۈردىكى تەشۋىقات ۋاسىتىلىرىنى بۇنى ۋۇجۇدقا چىقىرىش لازىم. توغرا. مەۋجۇت بولۇپ تۇرغان تور بەتلىرىنىڭ سەۋىيەسىنى يۈكسەلتىش لازىم. سەۋىيەنى يۈكسەلتىش، تېخنىكا باشقا جەھەتتە. ئۇنى تېخىمۇ كەڭ دائىرىدە خەلق ئۇلىشالايدىغان بىر سەۋىيەگە ئەكېلىش لازىم. خوش. مۇشۇنىڭ ھەممىنى قىلىش ئۈچۈن ئاساس ئىككى تۈرلۈك ساھە جىق تىرىشىشى لازىم. بىرى، دىنىي ياكى پەننىي جەھەتتىن مەلۇم بىر سەۋىيەگە كەلگەنلەر ئۆزىدىكى مۇشۇ سەۋىيەسىگە كۆرە مۇشۇ ئىش ھەققىدە باش قاتۇرۇپ جىددىي بىر خىزمەت قىلىشى لازىم، پىداكارلىق كۆرسىتىشى لازىم. ئەمدى بۇ ساھەدىكىلەرنىڭ قولىدا يېتەرلىك ئىقتىساد بولمايدۇ ئەمدى. تىجارەت ۋە باشقا ساھەلەرگە مەلۇم ئىقتىسادقا ئېرىشكەن راست، ئۆز خەلقىگە كۆيۈنىدىغان، ئۆزىنىڭ دىنىغا كۆيۈنىدىغان، ئۆز خەلقىنىڭ مۇشۇنچىۋالا يوقىلىپ كېتىش گىردابىغا كەپ قالغىنىنى كۆزىدە كۆرۈۋاتقان ئىقتىساد ئىگىلىرى باشقىلار. ئەمدى بۇ ئىقتىسادنى ئۆلگەندىكىنىڭ قەبرىگە بىللە ئېلىپ كېتىشنىڭ ئىمكانى بولمىغاندىكەن، مەن دۇنيادا ئېھتىياجىم شۇ ئىشلىتىدىكەن، ماڭا قالغىنى قالىدىكەن. ئەۋلادىم بىر سالىھ، ياخشى ئادەم بولۇپ تەربىيەلەنسە، ئۇلارغا ئاز-قاز بولماي قاپ قالسا، مەن بىر ئۆمۈر يىغقان نەرسىنى بىر ئىككى ئەۋلادىم پاك-پاكىزە ھەر خىل تۈگىتىپ ۋەيران بولۇۋاتقان ئىكەن. مۇنداق كەتسىمۇ كېتىدىكەن بۇ ئىقتىساد. خوش. ئۇنىڭ مەلۇم قىسمىسىنى مەن ئۆزۈم ئەقىدە قىلغان دىنىمنىڭ گۈللىنىشى، ئۆز خەلقىمنىڭ مەۋجۇدىيىتىنىڭ ساقلىنىپ قېلىشى ئۈچۈن سەرپ قىلاي دېگەن ئىنساپقا كېلىش لازىم. ھەر ئىككىلا تەرەپتە مەسىلە بار. مەلۇم بىر سەۋىيەگە كەلگەننىڭ مۇشۇ ئىشتا جىددىي باش قاتۇرۇش، ئىزدىنىش، تىرىشچانلىق قىلىش جەھەتتىمۇ يېتەرلىك ئەمەس. ھەتتا بۇ خىيالغا كەپ باقمايۋاتقان نۇرغۇن دىنىي ۋە پەننىي زىيالىيلىرىمىز بار. ئاللا ئىسلاھ قىلسۇن مەيلى. ئىقتىساد ئىگىلىرىنىڭ ئىچىدىمۇ مۇتلەق كۆپ ساندىكى ئىقتىساد ئىگىلىرى شۇ ئىقتىسادنى كۆپەيتىش بىلەن مەشغۇل. ئىقتىسادنى قەيەرگە ئىشلىتىش ھەققىدە ئويلاپ ئىزدىنىپ كۆرمەكلىك. مانداق بىر ئەھۋالدا شۇڭا ئەڭ ئەۋۋەل مۇشۇ ساھەدىكى كىشىلەر بىر-بىرلەپ ھېساب بېرىمىز ئاللانىڭ ئالدىدا. تارىخ ئالدىدىن جاۋاب بېرىمىز. شۇ تارىخ ئالدىدا يۈزىمىزدە قارا داغ بىلەن كەتمەسلىك ئۈچۈن، ئاللانىڭ ئالدىدا ھېساب بېرىشىمىز ئاسان بولسۇن ئۈچۈن، بۇلار جىددىي ئىزدىنىپ، مۇشۇ مەسىلە، مىللەتنى توغرا نىشانغا يېتەكلەپ ماڭغانلىققا مۇكەممەل بىر تەشۋىقات قوراللىرىنى شەكىللەندۈرۈش مەسىلىسى ھەققىدە باش قاتۇرۇش لازىم. بۇ مەسىلىنى ھەل قىلىشتىكى بىرىنچى قەدەم بۇ. خوش. مۇشۇ بىرىنچى قەدەمنى شەكىللەندۈرگەندىن كېيىن، مۇشۇ ۋاسىتىدىن پايدىلىنىپ تۇرۇپ، ئىككىنچى مەرھەلىدە خەلق كىم، دوست كىم، دۈشمەن كىم؟ دوستقا قانداق مۇئامىلە قىلىش لازىم؟ دۈشمىنىڭگىچۇ؟ دۈشمەننىڭ ھالاكەت، بۇ پاراكەندىلىكىدىن قۇتۇلۇش ئۈچۈن قانداق خىزمەت قىلىش لازىم؟ دېگەن بۇ تېمىدا جىددىي بىر شەكىلدە تەلىم ۋە تەربىيە ئېلىپ بېرىلىشى لازىم. ما مىللەتنى تەربىيەلىشىمىز، غەپلەت ئۇيقۇسىدىن ئويغىتىش، ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرالايدىغان بىر سەۋىيەگە ئەكېلىش لازىم. ھازىر بىز شەرقىي تۈركىستان خەلقىنى مەيلى خىتاي دېگەندەك 20 مىليون دېسۇن، مەيلى 30، 40 مىليون دېسۇن، مەيلى 50 مىليون دېسۇن، نەچچە مىليون ئادەم ياشاغلىق. نەچچە مىليون ئادەم. بۇ نەچچە مىليون نوپۇسنىڭ ئىچىدىن دوست كىم، دۈشمەن كىم؟ ھازىر بىز قايسى ئەھۋالغا دۇچ كېلىۋاتىمىز؟ بۇنىڭدىن كېيىنكى تەقدىرىمىز نېمە؟ بۇ ھەقتە مەلۇم بىر چۈشەنچىگە كېلىپ ئىزدىنىپ، بۇنى باش قاتۇرۇۋاتقانلارنىڭ سانى چەكلىك. 80% خەلق ھېچ ئىش بولمىغاندەك خەۋەرسىز ياشاغلىق. مانداق بىر ئەھۋالدا. ئەمدى بۇنداق غەپلەتتە ئاڭسىز، بىپەرۋا ياشاۋاتىدۇ دەپ، ئۇندىن خاپا بولغىلى بولمايدۇ-دە. شۇ ئىنسان دېگەن تەلىم، تەربىيە بىلەن يېتىشىدىغان نەرسە. ئۇلارغا توغرا بىر تەلىم تېخى بولمىسا، مەسىلەن، دىنىي ۋە ئىجتىمائىي ۋە مىللىي جەھەتتىن تەلىم تېخى يوق. مۇكەممەل ياخشى تەربىيە تېخى يوق. خوش. بۇ تەلىم، تەربىيە شۇغۇللانغاننىڭ يۇقىرى جېنىدىن ئايرىلىپ قېلىقلىق، بىر قىسمىسى نەچچە يىلنىڭ مابەينىدە تۈرمىلەرگە مەھكۇم يېتىۋاتىدۇ. بۇنداق ئەھۋالدا بولغاندا خەلق ئومۇميۈزلۈك دۈشمەننىڭ پىلانلىق ھەرىكەت قىلىشى سۇيىقەست ئارقىلىق تەلىم تەربىيەدىن مەھرۇم قالدۇرۇلدى. مەھرۇم قالدۇرۇلغاندىن كېيىن نۇرغۇن ئەقىل-پاراسەت تۇغۇلغان پەرزەنتلەرمۇ تەدرىجىي زېھنى تاتىلاش ئارقىلىق يېتىشتۈرۈشكە ئىمكان بولمىغاندىكىن، ئۆزىنىڭ قابىلىيىتىنى جارى قىلدۇرۇپ، ما خەلق يېتەكچىلىك قىلالايدىغان سەۋىيەدە ئادەملەر يېتىشىپ چىقالمايۋاتىدۇ شۇ. ئەمدى بۇ مەسىلە كەلگەندە، ۋەتەننىڭ ئىچىدە سوئال سورىغان قېرىندىشىمىز دېگەندەك، ۋەزىيەت ھەقىقەتەن ئېغىر زاتەن. چەت ئەلدە مەلۇم ئىمكانىيەتلەر بار. ۋەتەندە ۋەزىيەت شۇنداق ئېغىر بولغان بولسىمۇ، بەزى ئىمكانىيەتلەر تېپىلىدۇ. شۇ ئىمكانىيەتنىڭ يار بېرىشىچە، ھەقنى چۈشەنگەنلەر قايسى ساھەدە بولمىسۇن، جىددىي شۇ تەشۋىقات قوراللىرىدىن پايدىلىنىپ، ما مىللەتنى تەربىيەلەش، ئويغىتىشقا سەپەرۋەرلىك قىلىش لازىم. مۇشۇ مىللەتنىڭ قىلماقچى بولغان ئىشى تەرتىپ بويىچە ئەۋۋەل مانى، ئام مانى، ئام بۇنى قىلىشىمىز لازىم دېگەن شەكىلدە يېتەكلەش لازىم. توغرا بىر نىشانغا يېتەكلەپ مېڭىش لازىم. ئۇنداق بىر پۇرسەتكە ئېرىشەلمەي كەلدى خەلقىمىز. ئۇنداق بولغاندىكىن، ناھايىتى ئاز ساندا مەلۇم بىر سەۋەبلەر تۈپەيلىدىن ھەقنى چۈشەنگەن قېرىنداشلار ئۆزىنىڭ ئىمانىنىڭ ئۇرغۇپ تۇرۇشى، ئۆزىنىڭ ۋىجدانىنىڭكى، خوش، ئۇنى قاتتىق بېسىم ئاستىدا ئۆزىنىڭ جېنىنى تىكىپ، تاجاۋۇزچىغا، زالىمغا قارشى بەزى پائالىيەت، ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ، ئېلىپ بېرىپ كەلدى. ئەمدى بۇلارنىمۇ ياخشى يېتەكلەيدىغان بىر ئەھۋاللار يېتەرلىك بولمىغاچقا، بۇ ئىشلارنىڭ ئېلىپ كەلگەن پايدىسى كۈتكەندەك بولماقلىق. خوش. ئەمما ئەسلا پايدىسى بولماقلىقمۇ؟ ياق. ئەلبەتتە پايدىسى بولاغلىق. مۇشۇ يەردە ھەل قىلىۋاتقان مۇھىم بىر مەسىلە بار. نۇرغۇن قېرىنداشلار بار، خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى ھېچقانداق ئىش ھەرىكەت قىلماقلىق. ھەتتا ئىش ھەرىكەت قىلىش خىيالىدىمۇ يوق. ئۆزىنىڭ ئەخلاقىنىڭ ياخشىلىقى، بىراز ئىسلامىي ئېتىقادىنىڭ ياخشىلىقى، مۇنداق سەۋەبلەر تۈپەيلىدىن باكاغا تۇتۇپ كېتىلىپ، 10 يىل، 15 يىللىق قامىلىۋاتقان، ھەتتا يوق قىلىۋاتقان نۇرغۇن قېرىنداشلار بار. خوش. بۇلار خىتايغا ھېچقانداق قارشى ئىش قىلمىدىغۇ. ھېچقانداق ئىش قىلماي تۇرۇپ، سېنىڭ تېلېفونۇڭدىن مانداق دەۋەت چىقتى، ئۇ چىقتى، بۇ چىقتى دېگەن گەپ بىلەن 10 يىل، 15 يىل كېسىۋاتقان ئەھۋاللار بار. شۇ بىچارىنىڭ خىتايغا قارشى ئىش قىلىپ قالساق، بىزگە نۇرغۇن ئىشتىن مەھرۇم قاپ قالىدۇ دەپ ئېھتىيات قىلىپ تۇرۇپمۇ، بۇ ئىشتىن ساقلىنالماقلىق. چۈنكى خىتاي بىر دىكتاتور دۆلەت بولغاندىكىن، قانۇن دەيدىغان بىر نەرسە يوق. قانۇن بولسا ئۆزىنىڭ خەلقىگە بارمىكىتاڭ، بۇنى ئۇقمىدۇق. خالىغان ئادەمنى خالىغان پەيتتە قامايدىغان، خالىغانچە ئۇرۇپ، قىيناپ، ئازابلايدىغان، خالىغانچە ئۆلتۈرىدىغان بىر ئەھۋالنى كۆرۈۋاتىمىز. 90-يىللارنىڭ مابەينى بىزنىڭ كۆرگىنىمىز بۇ. دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە بىر ئادەم تۇتۇپ قامىماقچى، جازالىماقچى بولسا، رەسمىي ئۆتكەزگەن بىر جىنايىتى بېكىتىپ ئالاپ، توغرا. ئاندىن كېيىن تۇتۇپ جازالايدىكەن-دە. دۇنيادا ئەڭ ۋەھشىي، ياۋۇز مىللەت دەپ قارالغان يەھۇد مىللىتىمۇ، پەلەستىننىڭ ئەھۋالىنى كۆرۈۋاتىمىز. جىنايەت سادىر قىلمىش، يەھۇدىيلىققا قارشى ئەمەلىي بىر ھەرىكەت قىلمىغان ھېچقانداق كىشىنى تۇتۇپ قالماقلىق ئىكەن. شۇ جىندا. خىتايچۇ؟ نەچچە مىڭلىغان ئىنسانلار تۈرمىدە ھازىر. ئۇلار خىتايغا قارشى ئەمەلىي قوراللىق ھەرىكەت ئەمەس. خىتايغا قارشى بىر ھەرىكەت قىلىشنى ئويلاپ باقماقلىق. توغرا. شۇنداق تۇرۇپ تۈرمىدە ئادەم. ئەمدى خىتايغا قارشى ھېچقانداق ئىش بولماي تىنچ تۇرساق، مۇشۇ زۇلۇم، مۇشۇ زوراۋانلىقتىن قۇتۇلۇپ قالامدۇقكى دېگەن ئۈمىد. ئەمدى ئىنسان بولغاندىن كېيىن ئاينداق ئۈمىد قىلغۇسى كېلىدۇ-دە. ئەمما بۇ ئۈمىد رېئاللىققا ئۇيغۇن ئەمەس. خوش. رېئاللىققا. ئەگەر بۇنداق بولا بولسا، خىتاي ئۆزىگە قارشى ئەمەلىي ئىش قىلغانلىرىنى جازالاپ، ما زېمىننى بىزنىڭ قولىمىزدىن ئېلىۋالماقچى بولدۇڭ، يا بىزگە مۇنداق ئىش قىلدى دەپ، شۇ ئىشنى ئارىلاشمىغان، بۇ ئىشنى قىلمىغانلىرىنى جازالىمىسا بولاتتى. ھازىر ھېچقانداق بىر خىتايغا قارشى ھەرىكەت قىلىش ھەققىدە ئويلاپ باقمىغان نۇرغۇنلىغان قېرىنداشلىرىنى ھەر خىل سەۋەبلەر بىلەن 10 يىللىقتىن، 15 يىللىقتىن مۇددەتسىز قاماپ كېتىگلىك. شۇ بۇنداق ۋەزىيەت ئاستىدا بىز خەلقىمىزگە ئەڭ ئاۋۋال دوست كىم، دۈشمەن كىم؟ بۇ دۈشمەننىڭ مەقسىتى نېمە ھازىر؟ قانداق قىلماقچى؟ بۇ مەسىلىنى ناھايىتى ئايدىڭ چۈشەندۈرۈشىمىز لازىم. خىزمەت بابىغا كەلگەندە، سوئال سورىغان قېرىندىشىمىز ئويلىغاندەك، خىتايغا قارشى ئىش قىلماي تۇرساق، بىز سالامەت قالىمىز دېگەن مەزمۇندا ئەمەس. خىتايغا، بۇ تاجاۋۇزچى زوراۋان كۈچكە قانداق قىلىپ تاقابىل تۇرۇپ، بۇنىڭ زۇلۇمىدىن قۇتۇلالايمىز دېگەن مەسىلە ھەققىدە باش قاتۇرۇشنى ئاز بەدەل تۆلەپ، چوڭ ئۈنۈمگە ئېرىشىدىغان بىر يوللارنى ئۆگىتىش لازىم. خوش. ھازىرقى قىسمەن ناھايىتى ئاز ساندىكى ياشلاردا ئۇرغۇۋاتقان بەزى جاسارەت، قارىماققا بىراز تەلۋىلىك، قاراملىقتەك كۆرۈنىدۇ، ئەمما بۇ بىر خىل جاسارەت. بۇ جاسارەت روھىنى سوغۇق سۇ سېپىپ بېسىقتۇرۇۋېتىش، ئۇجۇقتۇرۇۋېتىش. مانا بۇ ھازىرقى ۋەزىيەتنى توغرا تەھلىل قىلالمىغانلىق بىلەن بىرگە، ھەم شۇ خەلققە قىلىنغان خىيانەت. خوش. بۇ مۇتلەق كۆپ ساندىكى خەلقتە بۇنداق ئاڭ بولمىسا، ئۆزىنىڭ مۇسۇلمان بىر قېرىندىشىدىن خىتايغا ئارتۇق چوقۇنۇۋاتقان مانداق بىر ئەھۋالدا تۇرۇۋاتسا نۇرغۇن خەلق. خىتايغا قارشى قولدىن كەلگەن ئىمكانىيەتتىن پايدىلىنىپ تاقابىل تۇرىدىغان مانداق بىر ئاڭ، مانداق بىر جاسارەتنى يېتىشتۈرۈپ بولالماي تۇرۇۋاتقان پەيتتە، ناھايىتى ئاز ساندىكى ئادەملەر بۇنىڭغا كەلسە، جېنى پىدا قىلىۋاتسا، ئەمدى بۇلارنى ھەر خىل نامدا ئاتاپ، تېررورىست، خوش. ساراڭ، ۋەھشىي، قاتىل، ئۇ بۇ دېگەندەك ئاتاپ، شۇ خىل ئىدىيە تۇرۇۋاتقان باشقىلارنىڭ ئىدىيىسىگە ۋەھىمە پەيدا قىلىپ، بۇلارنى شۇ ئىدىيىسىدىن ۋاز كېچىشكە بېسىم ئىشلىتىش، مانا بۇ بىر ئاقىلانە توغرا ئىش ئەمەس. ناھايىتى كىم ئۆزىنىڭ جېنى پىدا قىلىپ بۇ قەدەر زۇلۇم، ئادالەتسىزلىك، ئىنساپسىزلىق، ۋەھشىيلىككە قارشى ئۇنىڭ تەبىئىتى ئىنسانىي غۇرۇر، توغرا ئىمانىي چۈشەنچە بولغاچقا، بۇنچىۋالا خارلىنىپ نېمىگە تارتىشىپ ياشايمەن دېمەكچى ئەمدى. توغرا. ماقۇل ياشاي. ئاش زوراۋان تاجاۋۇزچىنىڭكى قول ئاستىدا شۇنىڭ مالى قۇلى ياشاي. ياشاپ نېمىگە ئېرىشتىم دېمەكچى. مۇشۇ ۋاقىتقىچە ياشاپ كەلدۇق. شۇنى ياشاپ كەپ تۇرۇپ، ھازىر بۇنىڭغىمۇ رازى بولماي بۇلار. بىر ھايۋانغا قىلىدىغان مۇئامىلە قىلماي، ئۇنىڭدىن ۋەھشىي مۇئامىلە قىلىۋاتسا، ئەمدى قانداق قىلىمىز دېمەكچى. توغرا. بۇنداق بىر ۋەزىيەت ئاستىدا ما خىل تىپتىكى قېرىنداشلارغا سوغۇق مۇئامىلە قىلىش، چەتكە قېقىش، تەنقىدلەشنىڭ ئورنىغا بۇلارغا بىر ئىگە چىقىش، مۇشۇلارغا ياخشى ئىمكان يارىتىپ بېرىش، قوللاپ-قۇۋۋەتلەش، مۇشۇلار ھەر خىل خەتەر يولۇقۇپ قالسا، ئۇنىڭ ئائىلە جەمەتى باشقىلارنىڭ ئەھۋالىدىن خەۋەر ئېلىش. مانا بۇ قېلىپ قالغان باشقىلارنىڭ گەدىنىدىكى مەجبۇرىيەت. بۇلارغا قارىتا قىلىدىغان تەۋسىيە، ھەر بىر ئىشنى قىلماقچى پۇختا قىلىشنى ئۆگىتىش. ياخشى مەلۇمات تېخنىكا ئىگىلەش، ئىشنى ئىز قالدۇرماي قىلالايدىغان، ئاز بەدەل تۆلەپ جىق نەتىجىگە ئېرىشەلەيدىغان مانداق ئىشلارنى قىلىشقا تەشەببۇس قىلىش، مەسلىھەت قىلىش لازىم. خوش. بۇ خىل قېرىنداشلارغا قارىتا بۇ خىل پوزىتسىيە بولۇش لازىم. بىزدە خېلى ئوبدان بەش ۋاق ناماز ئوقۇيدىغان ئادەمنىڭ ئىچىدىمۇ مۇشۇ ئاز ساندىكى قېرىنداشلار ئويغىنىپ، بۇ قەدەر ئېغىر زۇلۇم، ۋەھشىيلىككە چىدىماي، بەزى بىر ھەرىكەتنى قىلسام، بۇنىڭغا قارىتا قوڭىنى قىسىپ يۈرمەي، بىزگە ئىش تېپىپ بېرىپ، ئۇ بۇ دەيدىغان بەزى ئەھۋالنى خېلى ناماز ئوقۇيدىغان ئادەمنىڭ ئاغزىدىن ئاڭلاپ قالدى ئىنسان. توغرا. بۇ ھەيران قالارلىق مەسىلە يا. شۇ قەدەر زۇلۇم بولاۋاتسا، ئۇنىڭغا شۇ شەكىلدە ئىنكاس قايتۇرماي قانداق قىلسۇن؟ ئىپلاس زوراۋان كۈچتە يا ئىنساپ، يا ئىنسانىيەت، يا قانۇن، ھېچ نەرسە بولمىسا، بۇ ھەتتا بىر مەھەللىنىڭ غالچىسى خالىغاندا قامايدىغان، دۇمبالايدىغان، تۇتۇپ بېرىدىغان تۇرسا، بۇ يەر شارى بۇنداق بىر زۇلۇم نەدە بار؟ بۇنىڭ كەلگەندە، بىز ئاخىر تىپتىكى قېرىنداشلارغا بىز ئۇنىڭكى قەلبىدە يالقۇن جاۋاتقان ئىمان، ساپ ۋىجدان، ھەقىقىي ئەركەكلىك غۇرۇر، بۇنى قەدىرلەش، بۇنىڭ يېتەرسىز قېلىپ قالغان تەرەپلىرىگە مەسلىھەتچى، يېتەكچى بولۇش لازىم. مەسىلىنى بۇنداق ھەل قىلىش لازىم. ئۇ سەن ھەر قانچە ئۆزۈڭنى ئاسراپ، شۇنداق خۇشامەت قىلىپ باقساڭمۇ، سەن شۇ ئاللا بەرگەن ئۆمۈردە ياشايسەنكى دۇنيادا. كىشىلەرنىڭ ئۆمرى 60، 70 ياشتىن ئاشمايۋاتىدىكەن. بەرىبىر كېسىلگەن گەپكەن. بۇ يەردىكى پەرق ناھايىتى بىر قانچە يىل بالدى يا كېيىن كېتىش مەسىلىسى. ئۆلەمدىن تامامەن ئۆلمەي مەڭگۈ ياشايدىغان ئىش بارمۇ؟ يوق. بەرىبىر كېسىلگەن گەپ. بىر نەچچە يىل سەن ئۆمرۈڭنى ئۇزالتىپ، ئۆزۈڭنىڭ دۈشمىنىڭ، ئاللانىڭ دۈشمىنى، ئۆز خەلقىڭنىڭ دۈشمىنىگە يالاقچى، مالاي بولاپ ياشاپ، ئۆمرۈڭنى ئۇزالتقاندىن كۆرە، سەن شەرەپ بىلەن، غۇرۇر بىلەن ياشاپ، ئاز ياشاپ قالساڭ مەيلى ئەمەس. ئۆز ئىززىتىڭ بىلەن كېتىسەن. ھەم ئەجەل بەلگىلەنگەن دېسە ھەم ئوخشاش. مەيلى بۇ. مەسىلە بۇ. ئانا، بۇ مەسىلە ھازىر ئەڭ مۇھىم مەسىلە. خەلقنى ئاقارتىش، خەلققە دوست-دۈشمەننى تونۇتۇش، ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئىنساننىڭكى ئاللاغا قىلغان ئىبادىتى قايسى شەكىلدە بولىدۇ، قانداق ئىش قىلىش لازىم. ئۆزىنىڭ ئاتا-ئانىسى، ئائىلىسىنىڭ ئالدىدا قانداق مەسئۇلىيىتى بار؟ ئۆز خەلقى، ئۆز ۋەتىنى ئالدىدا ئۆزىنىڭ گەدىنىدە قانداق مەجبۇرىيەتلەر بار؟ بۇنى نېمە ئىش قىلىش لازىم؟ مۇشۇ تېمىلاردا ناھايىتى تەپسىلىي، مۇكەممەل تەشۋىقات، تەلىم-تەربىيە خىزمەت ئىشلەش ئارقىلىق پۈتۈن خەلقنى ساغلام ئېتىقادقا ئىگە، دۇنيانى چۈشىنىدىغان ئاڭ سەۋىيەگە ئىگە، دوست-دۈشمەننى تونۇيدىغان، دوستىغا دوستانە مۇئامىلە قىلالايدىغان، دۈشمەنگە بۇنچە مۇئامىلە قىلالايدىغان، قولىدىن كېلىشىچە ئۆزىنىڭ گەدىنىدىكى ئاللانىڭ ئالدىدىكى مەسئۇلىيىتى، ئۆزىنىڭ ئائىلە جەمەتىنىڭ مەسئۇلىيىتى، ئۆز خەلقىنىڭ ئالدىدىكى مەسئۇلىيىتى، ئۆز ۋەتىنىنىڭ ئالدىدىكى مەسئۇلىيىتىنى تونۇپ، شۇ مەسئۇلىيىتىنى ئادا قىلىش ئۈچۈن قولىدىن كېلىشىچە ھەرىكەت قىلالايدىغان بىر روھقا، بىر سەۋىيەگە كىرىش ئۈچۈن خىزمەت قىلىش بەك مۇھىم. بۇنى مۇھىم دېيىشىمدىكى سەۋەب، بەزى قېرىنداشلار ھەق ئۈچۈن جېنىنى تىكىتقان سەۋىيەگە كېلەيلىك. ئەمما شۇنداق سەۋىيەگە كەلگەن بولسىمۇ، مەسئۇلىيەت بابىغا كەلگەندە، ئۆزىنىڭ ئۈستىگە مەسئۇلىيىتىنى تونۇپ يېتەلمەيلىك. بەزى ئىشنى پەم-پاراسەتنى ياخشى پىلانلاپ قىلالماسلىق بىلەن بىرگە، بەزى جەھەتتىن قىلىدىغان ئىشىنى تاپالماي قېلىپ قالغانلىق ئەمدى. شۇ سوئالدا دېيىلگەن شەكىلدە مۇشۇ ھەقىقەتەن بىزنىڭ بۇ مۇشۇ مەسىلە، بۇ بىر رېئاللىق. مۇشۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن تەلىم، تەربىيە لازىم. بۇ مەسىلىنىڭ ھەممىسى قىلغىلى قويمىساڭ نە؟ مۇنداق. ھازىر بۇ دۇنيادا بىچارە ئۈرۈمچى ئەڭ ھېلىقى ئەركىن بىر شەھەرتى. شۇ ئۈرۈمچىدىمۇ ھازىر بۇ، ئاشۇ ھەر ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن شۇ قېرىنداشلىرىمىز، ھېچ بولمىسا ئاياللىرىمىز بۇ ياغلىقىنى چىگىپ، بىر خاتىرجەم يۈرەلەيدىكەن دەپ بۇ يەرگە چىقىقلىق. ھازىر بۇ يەردىمۇ قاتتىق چەكلەپ، يا بالىسىنى ئوقۇتالمىسا، ئۆزى بىر ئىش قىلاي دېسە، پۈتۈن ئەۋلادىنى قۇرۇتۇۋېتىدىغان شەكىلدە ئاشۇنداق ھەممىسىنى تۇتۇپ، چوڭ كىچىك دېمەي، بۇ شەكىلدە قىلغاندىكىن، بۇ مەن پاراڭلاشقان بىر قانچىسى بىلەن مۇشۇ يەردىن پاراڭلاشتىم. بۇ ھېچ ياشايدىغان بىر ئىمكانىيەت قالمىغانلىقى ئۈچۈن چىقتۇق، بىز بولمىسا بىكار چىقمايمىز، دەپ بۇ سوئالدا دېيىلگەندەكلا ئاخىرىدا. ئۇ سوئالدا ئوتتۇرىغا قويۇلغان نەرسە بەزىسى رېئاللىققا ئۇيغۇن ئەمەس. ياشايدىغان ئىمكان قالمىدى دېگىنى، زۇلۇم بەك ئېغىرلاپ كەتتى، ناھەقچىلىك، قىرغىنچىلىق كۆپىيىپ كەتتى دېگەن ۋەجىدىن دېسە راست. خوش. ئوبيېكتىۋلىك. پەقەت ياشىغىلى بولمايدۇ، ياشاش ئىمكانى يوق، ياشاش مۇمكىن ئەمەس دەپ قالسام، شەرقىي تۈركىستاننىڭ ئەمەلىي ۋەزىيىتىگە قارىساق، رېئاللىققا ئۇيغۇن كەلمەيدۇ بۇ. ئۇيغۇن كەلمەسلىكى، مۇشۇ گەپنى دەۋاتقان قېرىندىشىمىز يا بىر، يا 10، يا 100، يا 1000دۇ مەسىلەن. ماكرو كۆز قاراشتىكىلەر. ياشىيالماي، ياشاش ئىمكانى بىلەن چىققانلار. ئاڭ قالغان 30-40 مىليون ئادەم ياشىماي ھاۋاغا چىقىپ كەتتىمۇ؟ ئاي شارىغا چىقىپ كەتتىمۇ ئۇلار؟ شۇ بارغۇ شۇ ياشاۋاتىدۇ. ئانا خىزمەت قىلىش قىيىنلىشىپ كەتتى دېسە راست. خوش. قىيىنلىشىپ كەتتى دېسە. ئەمدى ياشاش ئىمكانىيىتى يوق دەپ قالسام، بۇ بىراز بىتەرەپتىن پىكىر بولۇپ قالىدۇ بۇ. خوش، ھاياجان، ھاياجان. بۇ ئىنسان بار يەردە ئاشۇ 30-40 مىڭ نوپۇس ياشاۋاتمامدۇ؟ شۇ يەردە بىزنىڭ سەۋىيەمىزگە كۆرە بىز كۈتكەنچە بەزى خىزمەتنى قىلالماي قالدۇق دەپ قالسا راست. ئاش شارائىتتا قانداق خىزمەت قىلىش لازىم؟ بۇنىڭغا مۇۋاپىق تەدبىر تېپىش لازىم. ھەر قانداق شارائىتتا خىزمەتكە ئىمكان، تەدبىر تېپىلىدۇ. تەدبىر تېپىلىدۇ. شۇنىڭغا لايىق. بىز تەدبىر تېپىشقا مۇكەللەپ. ئەمما مەلۇم بىر ۋەزىيەتنىڭ مۇرەككەپلىكى باشقىچە باھانە قىلىپ تۇرۇپ، مەسئۇلىيەتتىن ئۆزىمىزنى قاچۇرۇشىمىز بۇ ھەققىمىز ئەمەس. ئاللا قۇرئاندا نېمە دەيدۇ؟ «وأن ليس للإنسان إلا ما سعى» دەيدۇ. نېمە ئىش سەي قىلسىڭىز، يېتەلەيسىز دەيدۇ. ھەر قانداق شارائىتتا شۇنىڭ ئۈچۈن ئىمكان تېپىلىدۇ. شۇڭا بۇ جەھەتتە ئىشنى بىر تەرەپلىمە تەھلىل قىلىشقا بولمايدۇ. مۇشۇ خىل تىپتىكى قېرىنداشلارغا قارىتا ناھايىتى مۇكەممەل ئىش قىلىدىغان بىر شارائىتنى يارىتىپ بېرىپ، ئاڭ قالغانلار خىتايغا غالچىلىق قىلىپ، خىتايغا قارشى بۇنداق پىداكارلىق بىلەن ھەرىكەت قىلىۋاتقىنىنى تۇتۇپ بېرىش تەرەپدار ئەمەس، بۇنى يوشۇرۇش، ساقلاش، ياردەم قىلىش تەرەپدارى بولۇش لازىم. كۆڭلىدە مەن جاسارەت قىلالمىغان ئىشقا مال جاسارەت قىپتۇ. مەن قىلالمىغان ئىشنى بۇ قىپتۇ. مېنىڭ قولامدىكى ئۆيۈمدە ساقلاش، بۇنىڭ ياخشى ياردەم قولامدىكى مۇشۇ ئىشنى قىلىپ قالاي. خوش. دەپ قولدىن كېلىش ئاڭ قالغان بۇنىڭغا ئىگە چىقىپ ياردەملىشىشى لازىم. بۇنداق ياردەملەشسەم، بۇلارنىڭكى خىزمىتى تېخىمۇ ئىزغا چۈشىدۇ، خوش. رەتلىنىدۇ. ھەم مۇشۇ خىل شەكىلدىكى تارقاق ھالەت ئېلىپ بېرىلىۋاتقان، بىراز تەرتىپسىز، تارقاق ئېلىپ بېرىلىۋاتقان خىزمەتلەرنى تەرتىپلىك، پىلانلىق، ئىنتىزاملىق ئېلىپ ماڭالايدىغان بىر سەۋىيەگە ئەكىرىش ئۈچۈن خىزمەت ئىشلەش لازىم. بۇنى قىلىش كەلگەندە، ئەمدى ۋەتەننىڭ ئىچىدە تۇرغاننىڭ ئۈستىگە مەلۇم مەسئۇلىيەت چۈشىدۇ، كۆپرەك قىسمى ئەدلىكلەرنىڭ ئۈستىگە چۈشىدۇ ئەمدى. ما گەپ سوئالدىكى توغرا، بۇ گەپ ھەقىقەتەن. رېئاللىق. بۇنىڭكى چەت ئەلدىكىنى جىددىي ئىزدىنىپ، مۇشۇ خىزمەتلەرنى تەرتىپلىك، پىلانلىق، ئۈنۈملۈك ھالەتتە ئېلىپ ماڭالايدىغان بىر سەۋىيەگە ئەكىرىش ئۈچۈن تىرىشىش لازىم. ئىشنىڭ ھەممىسى جىددىيسى سىلىگە چۈشۈپتۇ ئۇنداق بولسا. ئاندىن قېرىندىشىمىز، يول خەرىتىسى يوقچۇ بىزدە ھەقىقەتەن. قېرىندىشىمىزنىڭ دېگەن مەسىلىسى، ئۇ ھېلىقى تامامەن ھېچقانداق بىر پىلان، لايىھە يوق، خىيالىي ھالەتتە ئىش قىلىمەن دەپ ئوتتۇرىغا چىققان ئىش. بۇ بىراز كۈلكىلىك ئىش. ئەمدى بۇ ھەر بىر خىزمەت ھەققىدە ئىزدىنىۋاتقان كىشىنىڭ شۇنىڭغا لايىق پىلان، لايىھە ئىزدىنىش ئەلۋەتتە بولىدۇ. ئەمدى ئۇ 1.5 مىليارد نوپۇسنى كونترول قىلىۋاتقان بىر تاجاۋۇزچىغا قارىتا ئىشلىتىۋاتقان خىزمەتتە بۇنىڭغا تۈزگەن پىلاننى ھەر قانداق سورۇندا ھەممە يەردە دەپ يۈرسەم، ئۇ پىلان بولمايدۇ ئەمدى بۇ. يا، بۇ بۇنى ئەمەلىيلەشمەيدۇ. خەلقىمىز، مەسىلەن، بىزنىڭ ۋەتەندە ئەرەبلەردىن تەرجىمە قىلىنغان شۇ يەرگە كېلىمەن ھازىر. بولماي. شۇ يەرگە كېلىمەن ھازىر. خوش. بىز ئەڭ ئەۋۋەل ئومۇمىي خەلقنىڭ ئەمەلىي ۋەزىيەت ئەھۋالىنى كۆزىتىش لازىم. خوش، خوش. ئۇنى قانداق تەربىيەلەش، قانداق يېتەكلەش، بۇ ھەقتە بىر تەييارلىق پىلان بولۇشى كېرەك. توغرا. ئىككىنچى، شۇنىڭ ئىچىدە مەلۇم بىر ھەقنى چۈشەنگەن، مەلۇم بىر روھقا كەلگەن، پىداكارلىق تەييار، بۇلارغا قارىتا قانداق تەرتىپ بىلەن بۇنىڭ رولىنى قانداق جارى قىلدۇرۇش لازىم؟ بۇ ھەقتە ئايرىم بىر پىلانلار بولۇشى لازىم. خوش، خوش. ھەممىگە شامىل جەھەتتە شۇ ئۈممەتنىڭ، مىللەتنىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان ئۇنىۋېرسال، مۇكەممەل شەكىلدە بىر پىلان، لايىھەلەر ئەلۋەتتە بولۇشى لازىم. توغرا. بۇنى ھېلىقى مۇشۇنىڭغا ئالاقىدار ھېچقانداق پىلان، لايىھە يوق دېيىلىپ قېلىپ قالسا، بۇنىڭغا مەن قوشۇلالمايمەن بۇ پىكىرگە. شۇنداق پىلان، لايىھەگە بىز خەۋەردار بولالماي قالدۇق دېسە مۇمكىن. بۇنى خەۋەردار بولۇش ئۈچۈن شۇنىڭغا لايىق بىر-بىرىگە بولغان چۈشەنچە ھاسىل قىلىش، ئىشەنچ ھاسىل قىلىش، ئاشۇنچىلىك بىر سەۋىيەگە كېلىش لازىم. ئۇنداق مەسىلە. توغرا. بۇ جەھەتتىن ئەمدى يەنە مەسىلەن، ئاشۇ سوئالدا سورىغان قېرىنداشلار بەزى دىققەت قىلمىغان بولۇشى مۇمكىن. مۇشۇ شەكىلدە خىزمەت ھەققىدە ئىزدىنىۋاتقان، يېتەكچىلىك قىلىۋاتقان، خىزمەت قىلىۋاتقانلار مۇشۇ خىلدىكى سوئاللارغا دۇچ كەلگەندىن كېيىن، مۇشۇ يوق دېگەندىكى بار نەرسىنى ئاشكارىلايلى دەپلا، ھەممە نەرسىنى سەھنىگە ئاچىقلا تۆكۈشكە بولمايدۇ-دە. ئەنە بۇمۇ بىر مەلۇم بىر بېسىمغا بەرداشلىق بېرەلمەي، چوڭ بىر خاتالىقنى سادىر قىلغانلىق بولىدۇ ئەمدى بۇ. خوش. بۇنىڭغا كەلگەندىن ناھايىتى ئەتراپلىق ياخشى ئويلىنىش لازىم. مۇكەممەل پىلان، لايىھەلەر، شۇ خەلقنىڭ ئەمەلىي سەۋىيەسىگە كۆرە، ھازىر ئىمكانىيىتىگە كۆرە، خىزمەت باسقۇچلار بويىچە تەرتىپلەپ تۈزۈلۈشى لازىم. بۇ شۇنى ئىجرا قىلىدىغان شەخسلەرگە ئىجرا قىلىش مىقدارىدا ئۇقتۇرۇلۇشى لازىم. ئىجرا قىلىش مىقدارىدا. ھازىر چىقىپ، ئۆزىنىڭ دۈشمىنىگە قارشى نېمە ئىش قىلىش ھەققىدە بىر قارارغا كېلەلمەي، مەن ئۆز دۈشمىنىم بىلەن ھېسابلىشايمۇ ياكى باشقا بىرلىرىنىڭ ئىشىغا ھەمكارلىشىپ، شۇ يەردە تېزراق بۇ دۇنيانىڭ خاپىلىقىدىن قۇتۇلۇپ كېتەيمۇ دەۋاتقان ئادەمنىڭ قېشىغا كېلىپ، ئۇنىڭ ئىدىيەسىنى ھەل قىلماي تۇرۇپ، پىلان ماۋۇ دېگىلى بولمايدۇ-دە. ئۇ بىر ئەخمەقلىق ئەمدى ئۇ. ئەۋۋەل ئانىڭ ئىدىيەسىنى ئوڭشاپ، ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇتۇشى لازىم. رەسمىي توغرا خىزمەت قىلىدىغان بىر چۈشەنچىگە كېلىشى لازىم. كەلگەندىن كېيىن، ئەمدى نېمە ئىش قىلىمىز دېگەن ۋاقىتتا، سېنىڭ قولۇڭدا ما ئىشقا سەن مانى قىل، سەن مانى دەپ، ئۇ پىلان بويىچە تەرتىپ، ئىش ئورۇنلاشتۇرغان بولىدىغان نەرسە ئۇ. شۇ ما مەسىلە كەلگەندە قېرىنداشلار، ئەڭ ئەۋۋەل ئۇ پىلان، پىروگرامما ھەققىدە جىق ئالدىراپ ئاۋارە بولماي، ئۆزئارا بىر-بىرىنى ئۇخۇۋەتنى شەكىللەندۈرۈش، مەلۇم بىر پىكىرگە كەلگەنلىرى ئاڭ قالغان شۇ پىكىرگە ئەكېلىش، مەلۇم توغرا قاراشقا كەلگەن باشقىنىڭ توغرا قاراشقا كېلىشىگە ئىدىيەۋى خىزمەت ئىشلەش، ئۇ بىر قانچە شەخسنىڭ ئىشى ئەمەس، ھەممىدىن قىلىدىغان ئىش بۇ. ئومۇمنىڭ مەنپەئەتى بولغاندىكىن بۇ. خوش. مەلۇم بىر خىزمەتنى سەۋىيەسىگە كەلگەنلىرى شۇ خىزمەتنى قانداق قىلىش ھەققىدە تەرتىپلەش، بۇنىڭغا باش قاتۇرۇپ، ماۋۇ ئەمەلىيلەشتۈرىدىغان نەرسە. ئاساسلىق پىلان، لايىھەلەر، مەلۇم بىر ئىمكانىيەتكە ئېرىشىپ، جەمئىيەتنى ئىسلاھ قىلىش، جەمئىيەتنى تەرتىپ قىلىش، دۆلەتنى سىستېمىلاشتۇرۇش مەرھەلىسى كەلگەندە، پىلان بۇ دەپ خەلققە ئېلان قىلىپ، ما مۇددەت ئىچىدە مۇ يەرگە كېلىمىز، ئۇنىڭدىن كېيىن بۇ يەرگە ئامانلىق قىلىمىز دېگەن گەپنى خەلققە، دۈشمەن بىلەن ئېلىپ بېرىلىدىغان كۈرەش بىر ئاخىرلىشىپ، زېمىن بىكار بولغاندىن كېيىن ئان ئېلان قىلىنىدىغان نەرسە ئۇ. ئۇنىڭغىچىلىك خىزمەتنىڭ تەقەززاسىغا كۆرە، ئۇزاقنى كۆزلىگەن ھالەتتە ھەر بىر شەخسنى ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرالايدىغان بىر يول بىلەن ئىش ئېلىپ بېرىش لازىم. ئەڭ ئەۋۋەل ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقىگە توغرا بىر ئىسلامىي چۈشەنچە، توغرا بىر ئىنسانىي قاراش، توغرا بىر مەسئۇلىيەت تۇيغۇسى، بۇنى شەكىللەندۈرۈش لازىم. رەسمىي مەلۇم پىداكارلىق روھى كەلگەنلىكى قانداق ئىش قىلىشنى ئۆگىتىش لازىم. سېنىڭ قىلىۋاتقان ئىشىڭ بۇ. بىرىنچى نومۇرلۇق ۋەزىپەڭ بۇ. ئىككىنچىسى بۇ. خوش. ئەگەر ماندا قىلىپ قالساڭ، ماندا ئاڭدا بولۇپ قالساڭ، شەرئەن ماندا، ماندا جەھەتتىن خاتالىشىسەن. دەپ بۇنى چۈشەندۈرۈپ، ئىشنى بۇ يەردىن باشلاش لازىم بولىدۇ. چەت ئەلدە قىلىنىۋاتقان خىزمەتلەر بۇ شەكىلدە. ئاساسەن، مەلۇم بىر پىداكارلىق روھىغا كەلگەن قېرىنداشلارنى شۇ قايمۇقۇش، بۇرۇقتۇم، ماندا ھالەتتىن قۇتۇلدۇرۇۋېلىش، ئۇنى باشقىچە ئاتىماي ئەمدى. خوش. بۇلارغا ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇتۇش. ئاش كەلگەن پىداكارلىقنى قەيەرگە ئىشلىتىشنى ئۆگىتىش. ئان ئۆزئارا باشقىلارنى ئۆزىنىڭ خىزمىتىگە ھەمكارلاشتۇرالايدىغان بىر سەۋىيەگە ئەكېلىش. بۇ جەھەتتە خىزمەتلەر ئىشلىنىۋاتىدۇ، ئىشلىنىشى لازىم. ئۇ ئىش قەدەممۇ قەدەم بولۇۋاتقان نەرسە ئۇ. مو سوئالغا قارىتا مېنىڭكى بېرىدىغان چۈشەنچەم بۇ قەدەر. بۇنىڭ بۇ تەرىپىگە ئۆتۈش زۆرۈر ئەمەس، ھەم پايدىلىق ئەمەس. خوش. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللاھۇ.